بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنشر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك. كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك. تطاع فتشكر وتعصى فتغفر. أقرب شهيد وأدنى حفيظ حلت دون النفوس وأخذت بالنواجي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. وأنت الله الرؤوف الرحيم. وأنت الله الرؤوف الرحيم. اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي. اللهم اغفر لي ولوالدي واغفر يا رب لجميع المؤمنين والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا
واهدنا إلى سواء السبيل. اللهم أرنا الحق حقا وارزقنا اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه. يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنز منا صالح ما أتيتنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك يا رب من شرورهم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامة ولا مفتونين يا أرحم الراحمين يا أرحم الراحمين یا ارحم الراحمین. اے مولا ہماری مغفرت فرما. اے مولا ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. امت سے درگزر فرما. اے اللہ ہم امت سے درگزر فرما. ہم تیرے قصوروار بندے ہیں اور تیرے پاک دربار میں ہم تو اقراری مجرم ہیں. اے اللہ ہم کو اپنی جرموں کا اقرار ہے. ہم تیرے پاک دربار میں اے مولا کریم اقراری مجرم ہیں. اپنے جرموں کو اقرار کے ساتھ حاضر ہیں. اے اللہ ہماری اور پوری امت کی مغفرت فرما. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. پوری امت سے درگزر فرما. امت کے سے اپنے ناراضگی کو اٹھا لے. اے اللہ امت کو سے اپنی ناراضگی کو اٹھا لے. موجبات مغفرت اے اللہ موجبات مغفرت اور موجبات رحمت امت کی زندگیوں میں قائم فرما دے. اے اللہ موجبات مغفرت اور موجبات رحمت امت کی زندگیوں میں قائم فرما دے. اے اللہ جس عالی مقصد کے لیے اس امت کو وجود دیا گیا ہے پوری کی پوری امت کو اس عالی مقصد کی طرف متوجہ فرما. امت کو اس کے طرف متوجہ فرما. امت کے قلوب کو اس کے طرف متوجہ فرما. اور اے اللہ امت کی صلاحیتوں کو حق پر لگا لے. امت کی صلاحیتوں کو دین پر لگا لے. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا لے. امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. اے اللہ امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے. امت کے مالوں کی جانوں کی آبرو کی ان کے دین ایمان کی اے اللہ ان کے ہر دینی حیثیت کی پوری حفاظت فرما. پوری حفاظت فرما. دین کے ہر شعبے کو ترقی عطا فرما. اخلاص والوں کو اس اخلاص والوں کو اپنے دین کے کاموں پر قائم فرما. موت تک اخلاص اور استقامت کے ساتھ ہم میں سے ایک کو جینا نصیب فرما. اے اللہ موت تک اخلاص اور استخلاص کے ساتھ اپنے دین پر جینا ہم میں سے ایک کو نصیب فرما. اور مرنے کا وقت آوے تو اے اللہ کمال ایمان پر خاتمہ نصیب فرما. اے اللہ موت کے وقت آوے تو کمال ایمان پر خاتمہ نصیب فرما. موت اور بعد موت میں ہمارے لیے برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے
مالا مال فرما۔ اے اللہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا کام نصیب فرمایا ہے، آخرت میں ہم آپ کے ساتھ، آخرت میں بھی ہم آپ کے ساتھ۔ اے اللہ اس کی توفیق عطا فرما دے، دین دنیا و آخرت کے خیر ہمارے لیے مقدر فرما۔ اے اللہ کسی بھی پہلو سے ہم محروم نہ ہو، ہر خیر سے مالا مال فرما۔ جتنے خیر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگی ہے وہ ہمیں بھی عطا فرما دے، اور جن جن شرور و فتنوں سے پناہ مانگی ہے ان تمام شرور و فتنوں سے اے اللہ ہم کو بھی اپنی پناہ میں لے لے، ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما۔ اے اللہ ہمارے پریشان حالوں کی پریشانیاں دور فرما، ہمارے بیماروں کو شفا عطا فرما۔ اے اللہ بیماروں کو شفا عطا فرما، جو جس مشکل میں ہے، جو جس تنگی میں ہے، اے اللہ اس کے مشکلات کو تنگیوں کو آسان فرما، اور یا اللہ عافیت نصیب فرما، اور دارین کی عافیت نصیب فرما، دارین کی عافیت نصیب فرما، موت تک اخلاص اور استقامت کے ساتھ جینا نصیب فرما۔ اے اللہ جن بھائیوں دوستوں نے دعاؤں کے لیے کہا ہے لکھا ہے، اے اللہ دعاؤں کے وہ متوقع ہیں، ان کی جائز مرادوں کو پورا فرما۔ بیمار ہے تو شفا عطا فرما، قرض دار ہے تو ان کو قرضوں میں سے نجات دے، حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے، حرام کے رزق سے امت کی پوری حفاظت فرما، امراض اور اسقام و بیماریوں سے پوری امت کی حفاظت فرما، صحت عطا فرما، سلامتی عطا فرما، عافیت عطا فرما، اور تیری مرضیات کی بھرپور توفیق عطا فرما۔ اللہم وفقنا لما تحب و ترضى من القول والعمل والفعل والنية والهدى إنك على كل شيء قدير۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ وہ جماعتیں 7 سال کی اور 4.5 ماہ کی جو اجتماع سے تیار ہوئی ہیں، ان سب جماعتوں کی خدمت میں عرض ہے کہ ظہر کی نماز یہ جو پنڈال کی مسجد ہے اس میں ادا کریں۔